راڻا! جي چوئي راڻو، جي چوئي. اي هن ٻنيء واري چڪر منجهه، اي نڀاڳو مجيري، ابا کي ساهه کڻڻ ڪيئن نه ڏيندو؟ ڪونج، آئون ويٺو آهيان نه، ڪجهه به ڪونه ٿيندو. اهو مجيري چنيسر ڪا ارڙ بلا آهي، جو ماڻهن کي ڳڙڪائي ويندو؟ اي مو، ارڙ بلا ڪنا به ڪي رتيون مٿي آهي. منهنجي ڪونج، ڪجهه به هجي، سچ سچ ٿيندو آ، ڪوڙ ڪوڙ ٿيندو آ. اي جيسين اها ڳالهه پڌري ٿيندي، تيسين اهو موهه ابي کي ماري ڇڏيندو. ڏس ڪونج، جيڪي ماڻهو حق ۽ سچ جي راهه تي هلندا آهن نه، انهن ماڻهن کي هي چنيسر جهڙا ٺوڙها ڪجهه به ڪري ڪونه سگهندا آهن، ڪجهه به نه. اي راڻا، اي موهه وڏو پاپي آهي، اي تو کي ڪهڙي خبر؟ چڱو چڱو، ڇڏ هاڻي ان ڳالهه کي، تون ڇو ٿي پريشان ٿين؟ پريشان نه ٿي، آئون ويٺو آهيان نه، مجيري کي ته آئون پاڻ پهچندس. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.